طقتها طقة على راسها خلتها تطيح مغشية وتوفت الله يرحمها. كانت تثق بخادمتها ثقة كبيرة، ثقة عمياء، والخادمة طمعت بالذهب. You like this food? This one you like? You like? I like كل شيء. وقعد تفكر بتقول لا إذا جاعل يوم الأيام تأكلني. This is right or no? ما شاء الله. Say no, say no. عندها قابلية غريبة للأكل. كل يوم أي يوم لا إلا ربطة خبز. Yuya is beautiful, cute. I'll see. Do it. Try this. I'll سوريا حلوة وكيوت. كنت كتير مرحة وكتير أحكي نكت وكتير غني وكتير أرقص وكتير طول ما لي قاعدة عبي الوقت وين ما كنت. بس هلا لا، الزمن والشغالات اللي بيشتغلوا عندي عم يتعبوني كثير. አሰላሙ አለይኩም ያ ጀማዓ እንዴት ናችሁ? ውድና የተከበራችሁ የቻናሌ ተከታታዮች ሁሉ ሰላም ነው? አልሐምዱሊላህ ከኔ ጋር ሁሉ ሰላም ነው። እንዳያችሁት ማለት ነው ቪዲዮ ላይ እስቲ ቪዲዮን ላይክ፣ ሼር፣ ሰብስክራይብ እያረጋችሁ እንትን በሉኝ ማለት ነው። አበረታቱ እንግዲህ እና ሰምታችኋል ከጅምሩ ማለት ነው። ይሄንን ምግብ ወደሽዋል ወይ ሲላት ልጁ ሴትዮዋ ምን እንደመለሰች ማለት ነው። የሆነ ቀን እኔን ትበላኛለች ለምግብ ልዩ ፍላጎት አላት ምናምን ብላ ነው ልጅቷን እንትን ስትል የነበረው እና አስባችሁታል። በካሜራ ፊት ለፊት እንደዚህ ያለቻት ከጀርባ አስባችሁታል። ከካሜራ ጀርባ ምን ልታረጋት እንደምታስብ መዳማ ሰራተኝቱን በዛ እኔ እንጃ አስባችሁታል። እኔ በሆን ይቀርለኛል ለሆዷ እንደዚህ ትሆናለች ምናምን ብላ ስታወራ አንድ ቀን ትበላኛለች፣ ትጎርሰኛለች። በጣም ነው የሚያሳዝነው። ብቻ እኔ እንጃ አላህ ይጠብቀን። አላህ ወጥቶ ከመቅረት አላህ ይጠብቀን፣ ይጠብቃችሁ። እሺ ውዶች እስከ መጨረሻ ቪዲዮ ነው ይዩት እስኪ። مسكينة قتلوها المسكينة أمزكي قتلوها المسكينة أمزكي. طلعت الخدامة كانت محبوسة عند قصد مع رقم 11. رجعت إلها كاينة مغلبة الخدامة أمزكي بسلامتها بفكرها بباب الحارة مشغلة فيها. طلعت الخدامة راحت على البيت مسكت السكينة استلتها من وسطها قطعت لها راسها. لا إله إلا الله، لا إله إلا الله. لقوها مقتولة في دمشق في منزلها. العثور على الفنانة هدى الشعراوي مقتولة داخل منزلها في دمشق. اترحموا عليها الله يرحمها. ولي على امتي ولي على امتي ولي على اللي صار فيك يا مسكي. ولي على امتي ولي على اللي صار فيك يا مسكي. يا مسكي انت عشنا معاك ببيت الحاره حبلتي وولدتي فتحتي لنا الفنجان يا مسكي. جوزتي كل رجال الحاره وطلقتي النسوان يا مسكي. خليتيهم علقات مطلقات يا مسكي. حرام عليها اللي قتلتك يا شيخ. منها لله الله يرحمها. ወይ እቺ ደግሞ የሌለውን አለ ያላረገችውን አርጋለች እያለች ነው ማለትም ያ አገዳዶላ ቢንትን ቢልም አረቦቹ እየተለያየ ብታዩ በየኮመንቱ ማለት ነው ጥቁር ሰራተኛ ካላችሁ አውጡ ትገልሻለች ምናምን እየተባባሉ ነው ብታዩ በጣም ይቀፋቸዋልና በጣም ያሳዝናል። በቃ የማይሉት ነገር የለም ብታዩ። زبيدة كله هذا تيك توك كلام. فين زبيدة؟ حيوان زبيدة. احنا نحب زبيدة. انا حيوان وهو كلام تيك توك. قال انا حيوان. ايه يقول لي تيك توك. ايه اكل تراب. كل ايش؟ تراب. ترى እና ልጆቹን ማለትም እንደዚህ ሰራተኞቹን በሶሻል ሚዲያ እያቀረቡ እንዲሰደቡን እየሰማችሁ ነው። እንዲሰደቡ ብቻ የተለያዩ ነገር ጫና እንዲደርስባቸው ያረጋሉ። ከዛ በኋላ እንደዚህ ያረጉ ይላሉ። ብቻ አላህ ይጠብቀን ከክፉ ነገር። እዚህ ጋር ደግሞ ካሜራ እየቀረጽኩ እንደሆነ አላወቀችም።